با نام یاد خدا. سلام. برنامه نوبتی کتابخانه است و مهمانی امروز در برنامه استاد دانشگاه آموزگاری تاجیکستان کامل جان سعید علیمی. استاد به برنامه خیلی خوش آمدید و درود شرف به همه اونها که با کسب آموزگاری مشغول هستند و درس میگویند، چون در شرایط فعلی آموزگار بودن، درس گفتن، تربیت کردن واقعا یک کاری خیلی مشکل است. استاد، از صحبت هایی که جا داشتیم و از شناسایی که شما را میشناسیم، خیلی یک عشق و علاقه به مولانا جلال‌الدین بلخی دارید و خیلی هم در این زمینه کار و فعالیت کردید. پیش از آن که شروع به بحث کنیم، شروع به موضوع مشخص کنیم، چیزی درباره خودتان بگویید که در این شب و روز به چه کار مشغول هستید و زندگیتان چطور میگذرد؟ اول به نام خدا و درود بر همه بینندگانی که عین زمان ما را تماشا میکنند. عین زمان یک رسالتی را به دوش داریم که این رسالت بعضی از محققان میگن که سنت نبوی است، لیکن تعلیم و تعلم این سنت الهی است. چرا؟ زیرا انسان از آنچه که نمی آموخت با او آموزانیده شد. این یک دلیل آن است که رسالت آموزگاری معلم بودن یک کسب پرشرف است و مخصوصا در زمانی که برخورد تمدن ها صورت میگیرد، در زمانی که جهان تمایل به بیشتر به چیزی مادیگرایی دارد. وقتی که به تحصیل فرا گرفته شدیم، وقتی که به تحصیل شروع نمودیم، از کورس های 2-3 استادان ارجمند ما محروم مرزا احمدزاده ما را به خواندن و مطالعه آثار شاعرای عارف که قبلا در برنامه های دولتی بسیار محدود بودن با این چیزها وادار ساختن و نخست ما اما کارهای ایجادی که در کورس های دوم شروع می شود از همین موضوع شروع کردیم و محض توصیه همین استادان عزیز بود که در سال آخری تحصیل یک موضوع کوتاه‌تر از خود مثنوی ما انتخاب کردیم، حکایات تصویر انسان در حکایات مثنوی، و پس از دفاع رساله دیپلمی، رساله ختم، ادامه تحصیل را ما در بخش اسپرانتورا انجام دادیم و 2003 با راهبری استاد مرحوم مرزا احمد و استاد مرحوم نادر عادلوف یک رساله‌چه هم در موضوع تصویر انسان در حکایه و تمثیلات مثنوی دفاع کردیم. کسی گوید که ما این مثنوی را 6 دفتر مثنوی را پر موضوع‌های را تحلیل و بررسی میکنیم و با عمق اندیشه های عارفانه و سازنده مولانا صرفا میرویم، این قدر حقیقت نداره. چرا؟ چون که هر یک انسان وابسته به ظرفیت مطالعه، وابسته به برداشت و وابسته به تطبیق آنچه که مثنوی میگوید به معنی، مفاهیم و آرزو آرمان مولانا صرفا میره. در شروع برنامه از جهان مادیگرایی گفتید، یعنی جهان بیشتر به سمت مادیگرایی تمایل دارد، ولی امروز میبینیم که بعضی کشورهای پیشرفته از جمله امریکا، بریتانیا و بعضی کشورهای اروپایی یک بار همون قشرهای ادبی و فرهنگش رو آوردن به مثنوی و به مولانا، مخصوصا مثنوی معنوی. فکر میکنید چرا این مرزها رو امروز مولانا عبور میکند، مخصوصا کتاب مثنوی معنوی چی خصوصیت دارد این کتاب و چرا امروز بیشتر عالمگیر میشود استاد؟ وقتی که ما به خود محتوای کلام مولانا توجه میکنیم، اصلا رسالت مولانا، رسالت اصلیش همین انسان‌هایی که به منها تقسیم شده هستند، همین منها رو به ما آوردن است. اتحاد یار با یاران خوش است، رو به معنی کوش صورت سرکش است. ما برون را ننگریم و قال را، ما درون را بینگریم و حال را. به همین خاطر مولانا هیچ وقت
ادعاش این نیست که ما از مادیات دست کشیم. یعنی بعضی اندیشه ها هست سر این مسئله که این شاعران عارف برای ما بغیر از جنبه های پسیکولوژی معنوی دیگر چیزی را بیان نکردن، تبلیغ نکردن. این غلطی محض است. برای من خودی مولانا درباره همین مادیات دنیا میگوید که چیست دنیا؟ از خدا غافل بودن، نه قماش و نقره و میزان و زن. مثلا دنیا آن نیست که انسان از نعمت هایی که به او داده شده است کناره گیرد یا که از جامعه، از اجتماع برون رود. این دنیا این چیز نیست. دنیا همان وقت دنیا می شود برای انسان که با داشتن همین گونه نعمت هایی که مثلا قماش به معنی لباس خوب است. چرا انسانی امروز انسانی آگاه صاحب خانه خوب نباشد، مال خوب نباشد، کشوری خوب نباشد، ملتی قوی نباشد؟ باید این چیزها باشند. اما در برابر این اگر انسان با همین ارزش ها را صرف نظر کند، با قدر و با قیمتش نرسد، این چیزها برای وی دنیا میشد. چیز دنیا؟ از خدا غافل بودن، نه قماش و نقره و میزان و زن. و همین خاطر امروز کشورهای مثلا ابرقدرت ها رو بینید و یا به همه هدفهاشون رسیدن. به هدفهای مادیشون رسیدن. لیکن نقطه نهایی را اگر ما بیاییم بینیم، اگر در همین جامعه های متمدن هستند بعضی از قانون های ایجاد شد که با فطرت انسان سازگار نیست. بله، با فطرتش سازگار نیست. چرا؟ چون که انسان از حدودهایی که معین شده است هم در قانونگذاری الهی و هم در قانونگذاری معاصر از آن حدودها عبور کرد. دیگر وی همه نیازهای مادیش برای او کفایت شدن، دیگر از همون معیارهای اخلاقی گذشت. به همین خاطر جهان معنوی برای انسان مثل باد و هوا ضرور است. و این جهان معنوی برای انسان، این جهانی که جهان معرفت سازی هست، جهانی سازنده هست، این چیزا به مطالعه حتی آرزو کردم هم از روی عقل نیست. برای من ملت ما برگ و ساز ما کتاب و حکمت است. برگ و ساز ما تمام وجودی وقتی که ما به تمدن خود نگاه میکنیم، به تمدن ما به گذشته خیش نگاه میکنیم، این تمدن ما فقط سازنده بود. تمدن ما زمانی که صاحب فرهنگ بود، صاحب خط بود، صاحب اخلاق بود، بسیار تمدن های امروزه که از تمدن ما جامعه سازی کردن، اونها فرسخ ها از این چیز دور بودن. مثال عادیش خود همین مولانا، هرچند که امروز هر یک محل و هر یک ملت میخواد که مولانا را اسخود کند، اما این مولانا فرزند بشر است. این با همون نکات مهمی که در محور محبت و شناخت مقام انسان است توانسته در قلب‌های تمام ملت‌ها وارد شود. برای من امروز وقتی که سلسله مولوی هست در ویستون چرخ زدن مثلا، همین سلسله همش از کلام مولانا، از سخن مولانا ساخته شده است. تا این زمانی که این چیز نبود، در قسمت آسیای خرد یگان همین گونه محفل ها، همین گونه مثنوی خوانی ها، مثنوی شناسی و تحقیقات مثنوی نبود در اون قسمت آسیای خرد که امروز ترکیه است. خب چرا یک باره این تمدن، این فرهنگ اخلاق ساز، این فرهنگ طلایی یک باره خوب غریب شد، بیچاره شد در فضا و کمتر ما توجه کردیم به مثنوی معنوی؟ خب ما همیشه میگوییم که مولانا از ماست، یک نفر بزرگ است، ولی کاربردهای عملی چرا ندارد مثنوی معنوی در زندگی ما امروز؟ خب درس گفته نمیشود یا حلقه‌های مثنوی خوانی نداریم. علت چی است استاد به فکر شما؟ علت یکم این که همین تکنولوژی معاصر، مثلا ما از دو راه تکنولوژی معاصر اگر استفاده بریم، من فکر می‌کنم که ملت ما ملتی کتابخوان میشود. یکی از راهی عبرت از
سرگذشتی هم ملت ها و هم تمدن های گذشته. یعنی قصه وقتی که مثلا همین در دوره های پیش همین مکتب های مثل حلقه های حافظ خانی، حلقه های مثنوی خانی، اینها مثلا در کنج این کشور ما هرچند که در زمان های بسیار مشکل بود اما وجود داشتن. یعنی اهل دل بودن که با همون خانواده خودش، با فرزند خودش، با اقربای خودش مثال تا اندازه همین رسالت چه انجام میداد. یعنی در برابر هم کتاب قرآن و 4 کتاب حتما یک کتاب حافظ، یک کتاب مثنوی حتما در خانواده تاجیک بود. حتما. این یک راه است که الکی این زمینه ها برای ما گذاشته شده است. مثال همین روز برای ما یگان حجت، یگان دلیل، یگان سند نیست که ما بهانه گوییم که ما امکان نداریم. بله. چرا؟ آثار مثلا 3 جلده مثنوی در سلسله اختران ادب بهترین تشبثی که مثال همین انجام داده شد. مثلا در قطار این زیاده از 50 مجلد از تمام کلاسیک‌های ما چاپ شدگی است. همین شکل الکترونی است. از طریق اینترنت اگر انسان خواهد که مثنوی را شنود، دلخواه موضوع را میتواند که از این مثنوی پیدا کند، حافظه آموزد. در خانواده خودشان هر کدام ما در خانه خود ما حتما 1 2 3 تا تلفن داریم. در هر خاندان هست. یعنی همین اصول درست و با مورد استفاده بردن تکنولوژی معاصر ما باید براه مانیم. تا ما از فرهنگ گذشته ما آگاه نباشیم فرهنگ آینده را ساخته نمیتونیم. تا ما فرزندان ما را همین شخصیت های سازنده که مثال اندیششان، شخصیتشان، موقع اجتماعیشان در تمام عالم معلوم و مشهور است، تا کلام اینها را بر گوش هم فرزند و هم شاگردان رسانیم، در آنها محبت نسبت به این شخصیت ها را بیدار نکنیم، ما نمیتونیم که جامعه را کتابخوان کنیم. وقتی که ما مثنوی را میخونیم در هر یک قصهش مولانا اشاره حتما به منی انسان میکند. یعنی همین فردیت مهم است. یعنی در مثنوی برای انسان یعنی شخصیتی که یعنی منی خودش، منی انانیتش در انانیت محبوبش وای شده باشد، پیوست باشد یا هماهنگ باشد. برای من بینید وقتی که میگه هر کی به من شد همه منها خودست، دوستی جمله گشت و خود را نیست دوست. همین بسیار همین چیزهایی که حادثه و واقعی که در جهان امروزه رخ میدهند از همین منی هست، از همین افضلیت جویی است، از همین منیه که دیگرها را مثلا به چشم حقارت نگاه کردن است. برای من مقام و مرتبه انسان این اشرف مخلوقات است. این باید ما فراموش نکنیم. چون خدا میگه ما کرامت دادیم بنی آدم. بله، تاج کرمناست بر فرق سرش، تاج کرمناست بر فرق سرت میگه مولانا. و کرمنا همین عباره قرآنی، همین فرموده قرآنی است و کرمنا بنی آدم. فرزندان انسان ما بسیار به اکرام آفریدیم. و وقتی که مثلا ببینید همین یک عضو جامعه اگر به درد آمد تمام جامعه ها به درد میآیند. به همین خاطر مثنوی را وقتی ما میخونیم از درون هم ساختن خودی منی انسان است، هم حذف و نیست کردن اون اوصاف خبیثه که در وجود انسان ها وجود دارد. یعنی نفس اماره را زینه به زینه به نفس مطمئنه تبدیل دادن است. برای من امروز مثنوی را مثلا خودی هم مولانا میگه که مهر تلخان را به شیرین آورد، زان که اصلی مهرها باشد رشد. اگر همین محبت و مهر در بین جامعه نباشد وای موفق شد نمیتوند.
نه جامعه را کینه ساخته ها میتونه. کینه ها بله. از دل بود، بغض ها را از دل بود و یک گفتگوی سازنده بود. یعنی مولانا هدفش اینه که گفتگوی سازنده بین همه قشر جامعه به وجود بیاد، بله، اتحاد و وحدت و مکالمه وحدت. و خود همین مثنوی مولانا هم در مثنویش میگه که مثنوی ما دکان وحدت است. مثنوی ما دکان وحدت است، غیر واحد هر چی بینی او بود است. برای ما مثنوی دکان وحدت به معنی همین وحدت به دو معنی میبیاد. یکم این که به معنی وحدت یعنی به معنی شناختی یگانگی وحدانیت خداوند، این یکم چیزش. دوم وحدت بین انسان ها است و همین پیروزی ما و شما، پیروزی انسان ها از وحدت است. و این نفاق است که انسان ها را به بلاها مبتلا می‌کند، به مشکلات مبتلا می‌کند. و متاسفانه مثلا همین مشکلات و همین سختی هایی که ما امروز مثلا می‌بینیم علاقه اثر ملت ما گذاشت. ما یک سبقی هم گرفتیم. استاد وقتی که بحث اطراف این مثنوی بود، یک جای من صحبت میکردم با دوستان، یک نفر گفت که خب خواندن همین مثنوی در انسان امروز که های با تکنولوژی مسلح است، های با پیشرفت مسلح است، خب چی داده میتواند به یک نفر که میخواد امروزی باشد و امروز زندگی کند چی داده میتواند؟ نمیشه که باید مثلا یک تراکتور ساخت، نمیدونم یک هواپیمای ساخت. اگر این گونه سوال ها پیدا میشوند، خب هم در شبکه‌های اجتماعی هم در صحبت الهیده پاسخ میتوانیم از خود مثنوی، از خود مولانا باشد، پاسخ دارد این کتاب به این گونه افرادی که با قول در دور ناخنک میخوان امروزی باشند و امروزی زندگی کنند؟ البته خود مولانا میگه که هر کسی رو بهر کاری ساختن مهر آن اندر دلش انداختن. کار هر بزنیز خرمن کوفتن، گوی نر میخواهد و مردی کهن. کار هر صاحب دل نبود قتال، میگریزد از خیال بر خیال. اصلی لشکر بیگمان سرور بود، قومی بی سرور تنی بی سرور. بینید که همین خداوند انسان برای هر کاری، یعنی بر ذمه هر یک انسان یک رسالتی گذاشته است. مثلا بر ذمه من، بر ذمه ما معلمان، رسالتی ما تعلیم دادن، تربیت کردن. و این معنی آن ندارد که مثلا ما رویم در یک کارخانه خشت ریزی، مثلا خشت ریزی و بغشت ریزی و مثلا با یگان ساختن یگان تکنولوژی و هیچ کس این چیز من هم نکرده است. در زمان امروزه یگان کس برای انجینیر شدن، برای کیهان نور شدن من نکرده است. هر کسی را وابسته به ذوقیت و سلیقه‌اش خداوند معین کرده است روی ویش. مثال یک فکری ناقص است، نادرست، به منطق است که من زمانوی باشم و مثلا این مثنوی را نخوانم. نه، هیچگاه این سخن از روی تمیز فراست و تمیز. چرا؟ خود فرزند مولانا میگه که هر که خوانند مثنوی را صبح و شام، آتش دوزخ بر او گردد حرام. هر چی میگویم به قدر فهم توست، مورد من در فهمشی درکی درست. بعد این مثنوی اگر ما اون را به یک عروس شباهت تیم، اگر همین عروس هم فقط به نامحرمش چهرهش باز میکنه و این مثنوی را با محرمش چهرهش باز میکنه. بله، با محرمش چهرهش باز میکنه. مثلا این مثنوی از انسان ها پاکی میطلبد. هم لقمه پاک، هم نظر پاک، هم قلب پاک. این چیزها هست که مثنوی آیسته آیسته محتوای خودش، مضمونش به محرمش باز میکنه. برای من مولانا در زمان خودشان به همچنین انسان ها پاسخ داده بود. میگه که آیا همین پرنده که با نام زاغ ما میدانیم، همین از حکمتی که در کلام آمده است و آگاه است یا چیزی میفهمد از این وای؟ هیچ وقت درک نمیکنه. برای مولانا میگه که همین انسان هایی که همین گونه تفکر دارن و با یک نظری بسیار پست و یک بی‌اعتبارانه به این کلام بزرگا
нигоҳ мекунанд баҳо медиҳанд, мавлоно инҳоро ба ҳамун зоҳҳо ташбеҳ мекунад ва дар як тамсилаш мегӯяд ки қанди ҳикмат аз куҷо, зоғ аз куҷо. мана мисол ҳикмат каломи созанда аст, аз сухани каломи илоҳӣ то каломи орифону то каломе ки инсоно месозад. қанди ҳикмат аз куҷо, зоғ аз куҷо, кирми саргин аз куҷо, боғ аз куҷо. барои он ки ин зоғ фаҳмад ки ин калом чӣ ширинӣ дорад, ин як фосилае дар кор аст ки вай тасаввурнопазир аст. яъне зоғ ҳеҷ вақт ба ин мақом намерасад ки аз маонии ин ҳикматҳо бархурдор шавад. вай табиати вай чи аст? фақат қар гуфта гаштан. чӣ қадар дақиқ мегӯяд устод Мавлоно, чӣ қадар шинохт дорад аз дунё имрӯз ҳатто шинохташ хеле аз мо, аз онҳое ки даъвои илму олимиву намедонам пешрафт мекунанд, ман фикр мекунам шинохти Мавлоно дақиқтару комилтару ҷомеътар аст дар Маснавӣ. фикр мекунед аз куҷо ин сарчашма мегирад, ин шинохти дунё, тарбият кардани инсон ва ин қадар лаззату ширинӣ дар ин Маснавӣ аз куҷо сарчашма мегирад дар Мавлоно? бузургои мо дар бораи ин чиз аллакай баҳо додагӣ ҳастанд. як байт ҳаст, ӯро ба Мавлоно Абдурраҳмони Ҷомӣ мутааллиқ медонанд ва дар китоби Нафоисулфунуни Баҳоуддин Омилӣ омадагӣ аст. мегӯяд ки маснавии маънавии мавлавӣ ҳаст Қуръон дар забони паҳлавӣ ё бо забони паҳлавӣ мегӯям баъзе. ва ин маснавӣ ҳеҷ вақт Қуръон шуда наметавонад. аммо муҳтавои ин каломе ки Мавлоно зиёда аз 26000 байт фаро мегирад инро офаридааст, ин сарчашмааш аз оёти мубораки Қуръон аст ва аз аҳодиси мубораки Расулуллоҳ. ва ин чиз барои ҳамагон ошкор аст. ин чиза мо нагӯем, дигарон мегӯянд. лекин Мавлоно ҳамина барои он ки на ҳама метавонанд руҷӯъ ба он каломи илоҳӣ кунанд, аз мафоҳиму маонӣ ва ҳикмати илоҳӣ бархурдор шаванд, ина вобаста ба зарфияти мо хонанда аз тариқи қисса, аз тариқи тамсил, аз тариқи асотире ки марбут ба фарҳанги мо аст, аз ин чизҳорам истифода мебарад Мавлоно, то ки мо аз мазмуни ҳамин ҳикмат ва калом бархурдор шем. ҳаст донистан, ҳаст шинохтан. байни ин ду чиз фарқ аст. донистан дигар чиз аст, шинохтан дигар чиз аст. ба ҳамин хотир ҳамин раванде ки алон дар тамоми қишрҳои ҷомеаи мо масалан идома дорад, ман фикр мекунам ки дар шинохти на танҳо арзишҳои миллии мо, балки дар шинохти ҳам фарҳанги созандаи гузаштагони мо, ҳам каломе ки масалан аз гавҳар, аз ҳазорҳо гавҳару ёқут қиматтар аст, каломи Мавлоно, каломи ҳофизу соибу шайх Саъдию дигарҳо, мо ба ин васила шинос мешавем. иқбол мегӯяд нуқтаҳо аз пири Рум омӯхтам, хейшро дар ҳарфи ӯ восӯхтам, боз бархонам зи файзи пири Рум дафтари сарбаста асрори улум. баъди қариб 600-700 сол иқбол омад бо ҳама ҷаҳонбинӣ, дониш ва он қадар ки зарфияте дошт ва ин баҳоро ба маснавии маънавӣ дод. хуб дар ин маснавӣ чизҳое аст ки бештар диққати шуморо ҷалб кунад, шумо ошиқи ин китоб шудед ва ҷое ҳастанд ки шумо такрор бихонеда писандатон бошад. ҳамин муҳаббат аст ростика. ҳамин муҳаббате ки инсон аввал шафқату раҳмате ки инсон ба инсон дорад, дуввум муҳаббате ки инсон ба маҳбуби барҳақаш дорад. масалан вақте ки Мавлоно дар мавриди ишқ силсилаи қиссаҳоро меборад, аз ҳамон ҳикояи подшоҳ ки ибтидо шурӯъ мешавад, ин аллакай як қадами аввале ки Мавлоно дар бораи ишқе ки суворӣ ҳаст, ишқе ки зоҳирӣ ҳаст, масалан ва барои инсонам то андозе ӯ дар камолоташ нақш мегузорад, аввал ба ин чиз рӯ меорад ва аз тариқи ин чиз оҳиста оҳиста ишқи воқее ки подшоҳи ҳақиқӣ дорад
ба канизе ки мо шумо ҳастем ба ин чиз мебурад ва мегӯяд ки ишқ завсофи худои бениёз ошиқӣ бар ғайри ӯ бошад маҷоз ишқҳое каспаси ранге буд ишқ набуд оқибат нанге буд дар наёяд ишқ дар гуфту шунид ишқ дарёест қараш нопадид барои мон аз ҳама чизи муҳиме ки ҳамин маснавӣ инсонҳоро ба худаш ҷазб мекунад ҳамин гармӣ ва он ҷазабае ки масалан инсон ҳам дар хилват ва ҳам дар байни иҷтимоъ метавонад ки зина ба зина ба камол баравад зина ба зина ва инҳо ҳамаш василаҳои расидан ба камолот аст. имрӯз мо дар шабакаҳои иҷтимоӣ дар ютуб ва дигар шабакаҳо мебинем шахсони алоҳида барои шарҳи маснавӣ шарҳ метавонад ҳар кас аз фикри худаш дидгоҳи худаш хуб барои маснавӣ роҳнамоҳо лозим астанд ё як нафар метавонад биёд худаш ин китобро гирад бостонад ва бихонад ҳар чӣ ки дорад мефаҳмад. худи мавлоно ба ин савол ҷавоб додаги ҳастанд мегӯянд кори беустод хоҳӣ сохтан ҷоҳилона ҷон бихоҳӣ бохтан пир бошад нардбони осмон тир паррон аз кӣ гардад аз камон. барои ҳамон мисол ҳамин устодоне ки ба ҳамин адабиёт машғул ҳастанд ман итминон дорам ки 5 соле ки дар донишгоҳ таҳсил кардагӣ ҳастем илова бар ин бо дар як фосилае масалан ба таҳқиқоти ин масоил шурӯъ кардем вобаста ба ҳамун зарфияту тавоноӣ шогирдор аз ин чиз бархурдор кунем. имрӯз барои мо шароит муҳайё ҳаст он чиз ки хонандаи одилам хонад аз ин чиз он чиз ки мефаҳмад аз худ ягон чиз бармедорад ин барои вай хуб аст ягон мушкил надорад лекин бо баъзе нукоти масалан ирфоние ки ё баъзе мавзӯъҳое ки дар тавонаш нест метавонад аз устодош бипурсад. барои мон боз як бор дига мегӯям ки маснавиро он тавр ки мавлоно гуфтаасту мефаҳмад имрӯз ягон кас наметавонад гӯяд ки ман ин маснавиро пурра медонам пурра мефаҳмам. барои ин чиз ба амал рафтан дар кор аст. яъне амалгаро ҳам будан дар кор фақат аз лиҳози назария бояд мо яъне тақво доштан нафси мутмаина доштан яъне он чизо ҳамаи категориҳо барои маърифатнок шудан ва дарки воқеият яъне хеле муҳим ҳастанд. 100%. масалан ҳамин вақте ки мо худи мавлоноро мебинем яъне ирфоне ки ҳавзаи ирфоне ки аз ҷумла мавлоно низ аз ҷумлаи ҳамин шахсиятҳо ҳавзаи орифон ки ирфон ном дораду мавлоно низ дар ҳамун шумул аст инҳо ҳамин мақоми камола ба амал рафтагӣ ҳастанд камолотшоно бо амал рафтагӣ ҳастанд. фаразан як шахс ҳамин маснавиро мехонад ҳеҷ чиз намефаҳмад барои чӣ барои он ки мисалан вай сарчашмаро хондагӣ нест маъхази қиссасу тамсилоти маснавӣ китобҳо ҳаст дар китобхонаи миллии мо масалан китоби аҳодиси маснавӣ ҳаст тамоми он чизҳое ки мавлоно аз ҳадис гирифтааст унҷа маъхазаша мебарад. устод фурзонфард навиштагӣ ҳастанд ина бадеи замон яке аз муҳаққиқои бисёр варзида ҳастанд буданд. дигар масалан сиррина як китоби дига ҳаст 2 ҷилда абдулҳусайни заринкӯб вақте ки вай ба наср ҳар қиссаи маснавиро ки мехонед дар он ҷо ҳам шарҳ меёбад ва ҳам маъхази ҳамон қисса гуфтагӣ аст аз кадом сарчашма омадаги аст. то ҳад омӯхта шудааст мавлон. бале мавлон ва ҳатто шарҳҳои 22 23 то 24 ҷилдаи маснавӣ дар худи ҳамин китобхонаи миллии мо дар шӯъбаи дастхато ҳаст. фақат ина як насли зарур аст ки устодон ва ёра фаҳмонанд ки мо ҳамин хел шарҳҳо дорем дига ниёз ба дигар ҷо рафтан нест ниёз ба дигар кишвар рафтану аз мавлоно мавод талаб кардан нест. худи ҳамин
шароит барои муҳайё аст. ташаккур барои иштирок дар барнома. хулоса мекардед ки барои он ки бештар маснавӣ бихонем, бештар ба умқи маснавӣ биравем ва мавлоно дар ҷумъаи мо аз шиор ба амал хонданаш табдил шавад, кӯтоҳ мегуфтед ки чӣ бояд кард ва чӣ кор бояд кард? аввал ин ки як маркази мавлавишиносӣ бояд дар худи маркази шаҳр таъсис дода шавад. ҳарчанд ки 2 сол қабл дар донишгоҳи бохтар ҳамин иқдом рӯи даст гирифт, иқдом рӯи даст омад ва онҳо дар ин ҷода хеле муваффақ шуданд. хеле масалан як китобхонаи хуби муҷаҳҳаз ва иборат аз осори мавлоно, осори муҳаққиқоне ки мавлоноро таҳқиқ карда ҳастанд рӯи кор омад онҷо. якум ин ки як марказе ҳамчунин дар шаҳр бояд бошад. дуввум ин марбут ба худи устодон аст дар муассисаҳои таҳсилоти ҳам ҳамагонии умумӣ ва ҳам дар муассисаҳои таҳсилоти олӣ тахассусӣ ки ҳам корҳои иҷодии шогирдора аз мавзӯъҳое ки марбут ба маснавӣ ҳастанд, ба ахлоқ ҳастанд, ба маърифат ҳастанд кунанд, амалӣ кунанд. шиори мавлоно ки ба мо гуфта буд, ба тамоми башарат гуфта буд ки инсон ногузир аст ба асолати хеш баргардад. ҳарчанд ки аз асолаташ дур мешавад, ниҳоят бояд ба асолаташ баргардад ки ҳар касе ку дур монд аз хеш боз ҷӯяд рӯзгори васли хеш. хуб, ташаккур. ман умедвор ҳастам ки дар барномаҳои баъдӣ аз маснавӣ маънавӣ ҳикояҳои алоҳидаро мегирем ва барои бинанда шумо устод шарҳ хоҳед дод. ин барномаи китобхон буд. то барномаҳои оянда дар паноҳи худо бимонед. худоҳофизи шумо.